أبي جوبات تجرين إيرتران كبيد دحساس درون بمنجست إثيوبيا يكبر مهلا وتجليزهم بريزيدنت إسياس سلست حفرات سراويت نحاجز عزيزوان أزيومن كالوت وانوي حابر تفتحيزنا لكم قرينا لنا كسب مودة سنختخونن سبسكرايب بمقبار دما أول سدرا بيتنا نختخونو فيديونا دما لايك بمقبار حاجزاتكم ما يفدينا ندابدنا نابز زرزراتهم كنحلف سراويت فيدرال نأير مدقعتي أكايدو سراويت مكلخال أبي كل محرا نأير مدقعتي كم زكايدة تقليز اللون سراويت أبي كل تمحرا زنبرو حيلي من قصغاسو سعبو حيل تاتفانو بركت زولا ከተማታት ተኸለሊ ቆጻጸር ምህላው እዩ ዝፍለጥ ዘሎ ሰራዊት ምክልኻል ሙሉእ ሓይሉ ናብ ትግራይ ክዘምትን ዳግም ምትዕራይ ክገብርን ካብቲ ክልልን ተሰሓበ ኣብ ከባቢ ጎንደር ሓያል ናይ ኣየር መጥቃዕቲ ከም ዝፈጸመ እዩ ተረጋጊጹ ዘሎ እዚ ከምዚ ልናሃለዎ ኣብ ጸለምቲ ድማ ታሪኽ ተሰሪሕ ኣሎ ሓይልታት ትግራይ ኣብ ልዕሊ ሰራዊት ፌደራል ሓያል መጥቃዕቲ ፈጺሞም እቲ ኣብ ጸለምቲ ተሰምዕ ዜና ኣብ ማሕበራዊ ሚድያ መዋዕውዕ ኮይኑ ኣሎ ኣብ ሓራ መሬት ብግንባር ጸለምቲ ተሰሊፎም ዝነበሩ ትግራይ ሓይሊ ሰላም ብዘይተሓሰበ መንገዲ ኣብ ልዕሊ ሓይልታት ፌደራል መጥቃዕቲ ፈጺሞም ናብ ዓዶም ከም ዝተመለሱ እዩ ተረጋጊጹ ዘሎ ኣብ እዋን ኩናት መኸተ ትግራይ ብሓደ ተሰሊፎም ታሪኽ ዝሰርሑ ሓይልታት ትግራይ ኣብ ክልተ ደንበ ተሰሊፎም ከይዋግኡ ጻዕርታት ክግበር ጸንሐ ኮይኑ እምበር ኣብቲ ሓራ መሬት ሓይሊ ዝመርሑ ሻለቃ ሓድሽ ተባሃለ ተጋዳላይ ካብቲ ዘለውሉ ቦታ ከም ዘይተንቀሳቐሱን ናብ ትግራይ ከም ዘይኣትዩን ድማ ንሚድያታት ቃሎም ሂቦም ኣለዉ سعود عرب عزيف تستوحل معبالة نابسمرة لأخسريدا مختل منيستر قدات وزعي سعود عرب لومي أبسمرة تخسيت له أزمع بالذي منيستر قدات وزع حويسو بركت زولو دبلوماسيات مع خلاي مبراق ناب إثيوبيا مبصح يكايرو أبزلو لأوانيوم إتم مبصح تخايد زلدمه لأخوات سعود عرب لومنجو عب معروف نفرتي أسمران تاتو بسبب سلطنة أسمرة أقابلة تجر لوميم أتم العلوت الأخوات رياض مس منيستر قدات وزع إرترا عثمان صالح تراخيبهم كم زتيو تجلي تزلهم الزتا أزيا قداسي من الاتقون ناينت مغيرو معبالك خون كم زخيل بوزحات يقلص اللهم بفلايد ما منيستر قدات وزعي لعلي فيصل بين فرحان مس قدامي منيستر أبي أحمد أبركت زولو أجنداتات زتكورزته مقارو من أسمرة كبير ناي دبلوماسي شغلوت فتيرون يرويم منيستر وزعي سعود عرب أبي ديسابا زكايدو علوت كأندي أجنداتات أبي زخانة زواوي مسحاب قرن أفريكان كوينات سودان اليوم بمسارة كاب معخن زين عرب استرخبا حمرتا اتزرب أبزوم سعود وسنتي نتأتت تكورك خوني تبهيلو التركب جن عبد توقيح بحري كونات السودان كموجون أمونغو إثيوبيان سومالين زلوا وتري زتكورا مخانو هي قلات سعود عرب أبو السودان بوجان جنرال علي برهان دو كمزولات فلاتيو يغنبر عب مريت إثيوبيا ناي حيلتات قلت أفدقف ويدما RSF معسكر سلطان اللوزبل كسي بوجان أمريكاويان سيناترات ملعلو نرياد بورتو شغلوت فتير اللهم سعودي نرياد بورتو شغلوت فتير لالو سعودي إثيوبيا أو قداي السودان أو انتاو ترى نخت تصاوت تعطي تتكبر كلا بأنصار دما إثيوبيا من سوماليلاند فرمتو سممع نزواو مرقا كي زرقو تسق بتوسقي سعود عرب مسوا واشنطن بمخان نتي أب سودان زلو كنات المقرات الناي جدا زتك تتحاور مخانا سعود عرب أبو عودات حرشان ساعات إثيوبيا زلو تساتفون معاي كمترلي بيتمثلي أبو قرن أفريقيا زلو تسلوا أبو دابين ويدما إمريت حالفو بود درس تملايم إثيوبيا مس إمريت حيال زمدنا كوانت حلوة سعود بوغنا دما مس إثيوبيا زلوا محزنات بمصنع زواو ميزان محلاو تسعر محلوا دبلوماسياوي فلفلات يحبر له زي كم زي لنهلو ينبار أب قرن أفريقيا زلو دبلوماسياوي قلبت نابس تحلل خبركي الشجاجر حدش معبالة كابس مرة تسمع زلهم كابس مرة زوج حبرتها كم زملخته مختل منيستر قدات وزعي سعود عرب بهندبت أسمراتيو مثل بريزيدنت إسياس أفورقي تزاراري ولهم بريزيدنت إسياس عبز حلفو سلست أوارح ناب رياض السودان كم أبون تدقاقا مجزي ناب قبسي عدت كم زكايدو يذكر زين قصقاس أسمرة جبسن سومالين زمسرتو صرا إثيوبيا زمسل كيدان زتأساسريوم سعود عرب دما نزي أبي قرن أفريقيا زرع زلو مسحاب بقربان مقصصارنا أفتزوا زلو بالبيتنت نمرقاز مس كلهم تواسعتي አዲስ አበባ አስመራ ሞቃዲሾ تزارب زلام مدمدم تابع حزيرو قرن أفريقيا حزي أمونغو غلطة وقرادة تخفافي لله بتحدوغن إثيوبيا مس حورات عرب إمريت من الواتون مس إسرائيل زت أساسر كيدان كتفتر تتعرى الله بتخال إشان خدمة قبسي سومال إرترا كموغن بتزواري سعود عرب زركولو دنبدما يرألهم الزخلو دبلوماسيا والشبدبد اتزوا ناب حدش مكيار حيلي ودما ناب زي ترف زواو كناتي مرش مهلاو زرأيوم
እዚ ከምዚ ኢልና ሃለዉ ድማ ግብፂ ምስ ኣጽዋራ ኣብ ደቡብ ሶማልያ ኢትዮጵያ ሰፊራላ። ግብፂ ልዕሊ 1,100 ሰራዊታ ዝሳተፈ ዕላው መበሰሪ መርሃ ግብሪ ኣሳሊጣላ። ኣብዚ መርሃ ግብሪ ፕሬዚደንት ሶማልያ ሓሰን ሼክ መሐመድን ዋና ኣዛዚ ሓይልታት ምክልኻል ግብፂ ሌተናል ጀነራል ኣሕመድ ካሊፋ ተረኺቦም እዮም። እዚ ዘመናዊ ኣጽዋር ግብፂ ኣብ ደቡብ ሶማልያ ኢትዮጵያ ብቐረባ ዝሰፈርሉ ታሪኻዊ ክስተት እዩ። ግብፂ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዓብዪ ስጉምቲ ሰዲራ ይብል ጸብጻብ አልዓረቢያ። ግብፂ ብሶማልያ ላዕላዊ ግዝኣት ሓድነትን ከም ዘይትዋገ ብተደጋጋሚ ኣፍሊጣ እያ። ብኢትዮጵያ ንሶማሊላንድ ዝወሃብ ፍልጦ እውን ንፕሬዚደንት ግብፂ አልሲሲ ቀይሕ መስመር እዩ። ኢትዮጵያ ኣብ ውግእ ሱዳን ብቐጥታ ከም እትሳተፍ ዘረጋገፀ መጽናዕቲ ድሕሪ ምውፁ ኣብቲ ሃገር ዲፕሎማስያዊ ጽዕንቶታት ሓይሉ ኣሎ። ምስ ግብፅን ሱዳንን ጥቡቕ ጥምረት ዘለዋ ስዑዲ ትማሊ ኣዲስ ኣበባ ዑደት ከም ዘካየደት ይፍለጥ። ዕላማት ዑደት ስርዓት ብልጽግና ካብ ዝሳተፈሎም ናይ ደገ ውግኣት ኢዱ ክእርንብ ንምትሕስሳብ ምዃኑ ድማ ጸብጸባት ዓለም ለኸ ሚድያታት ይሕብሩ። ግብፅን ሶማልያን ብ2024 ወታደራዊ ስምምዕ ምፍራመን ይዝከር። ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንቃልሲ ኣዊጁ መበል 51 ዓመት ምስረትኡ ዝኽበር ዘሎ ህወሓት ኣብ ዝሃቦ መግለጺ ትግራይ ንቃልሲ ክትዳሎ ጠንቂቑ። ኣብ ወንበረቱ ውድብ ዝኾነ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል መዓልቲ ምኽባር ለካቲት 11 ኣመልኪቱ ንሚድያታት ትግራይ ኣብ ዝሃቦ መግለጺ ሓደጋ ይመጸና ኣሎ ክብል ተዛሪቡ። ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ዝሃቦ መግለጺ ንፌደራል መንግስቲ ትርር ዝበለ ነቐፌታ ዘቕረበ ኮይኑ መንግስቲ ፌደራል ኣብ ልዕሊና ኩናት ኣዊጁ እዩ ክብል ተዛሪቡ። ውዕሊ ፕሪቶርያ ተኩሲ ደው ዘበለ ስምምዕነት እዩ ዝበለ ኮይኑ ይኹን እምበር ኣብዚ ሕዚ እዋን ፌደራል መንግስቲ ነቲ ስምምዕ ጥሒሱ ተኩሲ ብምጅማር ነቲ ስምምዕ ጥሒስዎ ክብል ተዛሪቡ። ሕዚ እውን ተበቲኖም እዮም ብዝብል ምክንያት ዳግማይ ጆኖሳይድ ይመጸና ኣሎ እዩ ዝበለ ንሰላም ተደጋጋሚ ንጽውዕ ኣለና ዝበለ ህወሓት ጻውዒት ሰላምና እንተረጊጹ ስቕ ዝብል ትግራዋይ የለን ክብል ዶክተር ደብረጽዮን ገሊጹ። ኣብዚ ሕዚ እዋን መንግስቲ ፌደራል ሰራዊቱ ካብ ሙሉእ ካታት ሃገር ናብ ደቡባት ትግራይ እናጸግዐ ከም ዘሎ ዝፍለጥ እዩ። ፍልፍላት ከም ዝሕብርዎ ድማ መንግስቲ ኣብይ ኣሕመድ ኣብ ትግራይ ኩናት ንሙላዕ መደብ ሒዙ መዓልቲ እውን ቆሪጹ ከም ዘለው ተፈሊጡ ዘሎ። ድሕረት መበል 39 ዋዕላ ሕብረት አፍሪካ ኣብይ ኩናት ንምኽፋት መደብ ከም ዘለዎ ፖለቲከኛ ጀዋር መሐመድ ኣብ ዘውፅኦ ሚስጥራዊ ሓበሬታ ቃሊሖም። ህወሓት ሰራዊት ምክልኻል ናብ ትግራይ ይጽጋዕ ምህላው መልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ከም ዝሕብሮ ኣብ ልዕሊ ትግራይ ዳግም ወራር ንምፍጻም ምድለዋት ይግበሩ ምህላዎም ገሊጹ። ቀዲሙ እውን ኣብ ጸለምቲ ተኩሲ ከፊትልና እዩ ዘለ ህወሓት ነቲ ግጭት ተመልኪቱ ንማሕበረሰብ ዓለም ከም ዘፍለጠ እዩ ገሊጹ ዘሎ። እቲ ኣብ ጸለምቲ ዝነበረ ኩናት ተመልኪቱ ፕሬዚዳንት ጀነራል ታደሰ ወረደ ኣብ ዝሃቦ መግለጺ ምስቲ ሕዚ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝበሎ መብርሂ ዝጋጮ ኮይኑ ኣሎ። ፕሬዚዳንት ታደሰ ቅድሚ ሰሙናት ኣብ ዝሃቦ ቃለ መሕተት ኣብ ጸለምቲ ዝተወልዐ ግጭት ኮነ ተባሂሉ ኣብ ልዕሊ መንግስቲ ፌደራልን ምምሕዳር ትኻብን ጸቕጢ ንምፍጣር ዝተገበረ ስጉምቲ ምዃኑ ገሊጹ ምንባሩ ኣይዝንጋዕን። እቲ ሓቂ ኣየናይ ምዃኑ ካብ ዘሸራዊ ኣካል ምርግጋጽ እኳ እንተኾነ ኣብቲ ኩናት ፌደራል መንግስቲ ብዝወሰዱ ናይ ድሮናትን ከቢድ ብረት ድብደባትን ግን ብርክት ዝበሉ ጀጋኑ ተጋሩ ከም ዝሞቱ እዩ ዘሎ ሓበሬታ ዘመላኽት። ዓብዪ ኣጽዋራቱን ሰራዊትን ናብ ትግራይ የጽግዕ ኣሎ። እዚ ድማ መቐጸል ኣድቂቕናዮም ኢና ሕዚ እውን ክነድቅዎም ኢና ቴክኖሎጂ ተዓጢቕና ኢና ዝብልዎ ዘለዉ እዩ ዝበለ ኣቦ ወንበር ህወሓት ይኹን እምበር ንሕና ድሌትና ሰላም ክብል እዩ ተዛሪቡ ዘሎ። ንሱ ወሲኹ ከምቲ ኣብ 2013 ዓ.ም ዝነበረ ትርኢታት ሕዚ እውን ይድገም ምህላው እንትገልጽ ንሳ በዓላ እዮም ዝደግምዋ ዘለዉ ንሕና ግን ኣብቲ እዋን 2013 ዓ.ም ሕገ መንግስቲ ይከበሪና ንብል ዝነበርና ስለዝተጣሕሰት ኢና ናብ ኩናት ዝኣተና ኢሉ። ድሕሪ ውዕሊ ፕሪቶርያ እውን ንሰላም ክንብል ብዙሕ ንዕገስ ኣለና። ኣብ ውሽጢ 1 ዓመት ናብ መደራደርቲ ውዕሊ ፕሪቶርያ ሕብረት ኣፍሪካን ልዕሊ 10 ግዜ ደብዳቤ ጽሒፍና ኢና ክንደራደር መድረኽ ፈጢሩልና ለሚና ሰላም ድሌት ምዃንና ዘመስከርናሉ እዩ ክብል ተዛሪቡ። ብሰራዊት ፌደራል ንኸበበለና ዝበለ ኮይኑ ወላ እውን ተኸቢብና ሰላምና እንደሊ ኢሉ